ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ እምነት ፍኖተ ብርሃን ድምጽ ህዝቢ ድምጽ ትግራይ ድምጽ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ ዘለዓለም ሥላሴ አይንተ እግዚአብሔር ካህናት ላይካነ ምስጢር ዲያቆናት እንካብ ርሑቕን ካብ ቀረባን መጺኹም መጺኽን ኣብዚ ቅዱስ ኣውደ ምሕረት ናይ ኪዳን ቦታ ናይ ምሕረት ቦታ ናይ ፍቕሪ ቦታ ዝተረኸብኩም ዝተረኸብክን ህዝቢ እግዚአብሔር በመልእኹም ልዕሊ ኩሉን ቅድሚ ኩሉን እቲ ኩሉ ዝከኣሎ ኣምላኽና እግዚአብሔር ብሰላምን ብጥዕናን ሓልዩ ዝተደራረበ መከራ ዝተደራረበ ስቃይ ዝተደራረበ ሓዘን ዋላ እኳ እንዳሃለወና በዚ ከምዚ መልክዕ ግን بهوت كم يخن الرخب سلز فقدلنا نتخل زكالو أملاخنا خنا مسجنوي جبنا يمو خبرن مسجانان نجزي بيريخون كمون سماين مدرن متعرق استفل عليون من الرخاب أملاخ زحريا زمرصا نايد حنتنا مسرت كتكون زدالولنا برخت زري الله تنا نسادما دينا دنگل مريم يامو ناتا ملجا ناتا لمناون ايتفلينا نمو نعاون كمتم قدوسان ملائكت كمتم أرثوذكساويان لقاونت زغبا مسغانا خنقرب الله غبو يمو ندينا دنگل مريم ون مسغانا نايب صحيا نزي قدوس ابونا صادق مستم الاف امايت قدوسان مسقل غويتا تشكيمو نعلم مسعرو ጸጋ በዚህ ሁሉ ንዓናውን በታምላኽ ዘሃቦ በታምላኽ ዘወፈዮ ኪዳን ተጠቀምትን ተባረኽትን ንኽንከውን ሓደ አቦና አቡነ አብየ እግዚእ እዮም እሞ ነቦና አቡነ አብየ እግዚእ እውን ምስጋና ናይብፅሓዮም ንኣኻትኩም እውን ኣብዚ ንዝተረኸብኩም ሊቃውንት ካህናት ዲያቆናት مؤمنات كلهم كمزيو عبيت أملاخ ترخيبكم قالوا السمعوا كتمسجنوا بقيهم يغموا بونت نعاتكم ون مسجنا يقبلكم يهم مسجنوكم ين بعلتهم مسجنوا هزون دقيمة دهربزو حامتات من هالبات انتزي زنقي عيوت عامة مرت زابيت خريستيان زيا مجمريا غناخت مسرت كلا غناون اغلغلوت ابز جمرتلو بزا منقد زيا محلف نيرمو اغلغلوت مسجمرتون ل4 عامت يزارب دلهم من عسى شعو يلهم دحر 4 عامت دلهم تيكونس ل4 عامت دلهم كن تذكروا يهمو ن4 عامت قدما ويل 4 عامت ابزا بيت مقدس زي ابزا بيت كريستيان زي خمزي كاي معرقت كمزيو صبق كوينا بصوات تشفينا قدم مرايه غنا انهالوت ريان يرمو شعاب زيا طمقت كريستنا نيرو ابزيا طمقت كريستنا ابلغري خمتلو
قبل الجري أو على الجذب بحال حدا قلعة خز كاب عقاب ساعات مسيح زي أسترخو كلها مع التذكرايه حزق عادم مود حدا 4 عامت أبزا قدست مقدس بز 5 ملك خام ساعاتكم نعملاخ كقلقلو بقي عني خمو نتن كلنا زراخبنا أملاخ حزبون مسقانا نايب صحيو እግዚአብሔር ቤተሰብ ባር ሕጽር በዘበለ መልክ እግዚአብሔር ክዛረበና ይሞ እግዚአብሔር በቃሉ ምረና ይሞ كلهم حسابكم اكبا بالكم حساباتكن اكبا بالكن ترخمنا اللون حرقنا عامت يمو أبجزاهم زلوا برنامج مالت حدا برنامج كنوروكم يخير ويك 10 حتى نوروكم يمو قرب عجز لكم نقال أملاخ لبهم أجزيهم ختدامسوا እግዚአብሔር كبارخكم كبارخكن ስለዝኾነ لبهم نأملاخ حليناهم لأملاخ توفيو كتحساسبكم فلتو زتوقف صادق بسم صادق عصب صادق ينس مهاب እግዚአብሔር يبل قال أملاخ زغال زيو استزاربو اتخاب سمايات زورده تافسوم سلوس قدوس أكلاوي قال እግዚአብሔር ወልድ በምድራዊ ወልደቱ ወልደ ዳዊት ንብሎ ታፍታ ብርክተ ዲና ንዓና ንኸድሕን ዝተወለደልና መድኃኒ ዓለም ኢየሱስ ክርስቶስ ተዛረቦ ቃሊ ዝሰሙን እዚ ከም ትፈልጥዎ በዓል 50 ንብሎ ጌታና ታብ ድንግል ማርያም ተወሊዱ ንሆ ድሕነት ሲኖ ዝነበረ ዓለም ኣብ ኃጢአት ወዲቑ ዝነበረ ዓለም ዘድሕኖ ሲኖ ዝነበረ ዓለም ንኸድሕን ንዓና ስለ ዘፍቀረ ናብ ምድሪ መጽዮ ታፍታ ብርክተ ዲና ተወሊዱ ብ30 ዓመት ዝኣክል እንዳተመላለሰ ብ3 ዓመት ልዕሊ 3 ዓመት ከዓ ድማ ነቶም ፈውሲ ሲኖም ሓሚሞም ተናዒቆም ዝነበሩ بحيلة أمراته نافوسة نتوم بتفلالي مخنيات بحاتيات مخنيات لما بحاتيات وشتين زنورو بقالو ملكوتا وقالو نافوسة مسان حد دما أمود داتا من تقولنا جبن زي نورو أملاخ خم تفلتو أم مسكال تسقيلو تجريفلنا تسقيلنا بدمو أن علمنا أن حياتنا حاسبو نموت بموت نموتنا سعيرو مبل سالساي معلتي متنسون ذكرنا سلازي أقات آمنا يبونا بعلونا وزي تحاويس سلوذ الله اتقال وانجل حبيرنا حاويسنا خريوز بويو بارقو يتانا يس كريستوس كزارب كالله كم زيز بلنا لعلي لوز دا توقف شيء توقفو لزفنوني نعاي استقبل نعاي آمينون استقبل كاب سماي مرادي كاب እግዚአብሔር አብ ቦይ መጽኤን ኣብ ዘዓለም ምምጽአይ አሚኑ በአይ ዘአመነ ሞድማ አሚኑ ብስም አብን ወልድን መንፈስ ቅዱስን ተጠመቀ نعاي ጥራይ ኮይኮነ استقبلس ነቲ ሰማያዊ አቦይ እግዚአብሔር አብ ቦይ ወን ተቀቢልዎ እዩ ዝበለ نهون عايز تقبل خادما نعخاتكم تقبل دما نعاي تقبل إذن لما أنت نبونا أبونا أبي يجزي تراي كيكونس بشحات وين بعمايت تقصروا كدوسات الدتاتنا نبوتاتنا اللونا ذن كل كدوسان نبوتاتنا ذن كل كدوسات الدتاتنا كدوساننا يوملنا وين محسنهم كالي يخونن لما أنت وزتاكيبكم أبونا نيسلم أبونا أو نمداني أو أبي يجزي خنصوا خلنا وين تقبلنا بس أقام اليوم آمنا بسمون بيت خريستيان هانيتنا كمزيو كركب كلنا زتقبلنا يون قد مخلو نتي انتانا بيزاز خونلنا نقيتنا نيس كريستوسي زي مسبلنا دما نعخاتكم تقبلنا عاي تقبل مسبله نتنبي بسم نبي نتنبي سي
بسم نبينا نبي زقبل دما واقع نايت نبي يلو ويبلنا عدتاتي عبوتاتي بسم أبونا أبي يجزي بسم أبونا أبي يجزي ويدما نعم صادق قدوس إنهان قبلهم كلنا نايبونا برخت لهم يتخافلنا هنا أبزيو ممسعنا ندخام يكونن سماوي برخت رخيبنا هنا نخرج لنا سقاب زحلنا أيو نخرج لنا سلازي نتنبي بسم نبي يتقبلون تحركوينو عاسبنا يتنبي يخركب يخمز ولنا نصادق ون تقبلون بسم صادق صادق خايل يتقبل نايت صادق واقع خركب يتباهلنا هنا صادق أبونا أبي يجزي لو ما يخلنا تقبلنا يمنا واقع أبونا خادم وتقبلنا هنا زي أبي سقاي سلازي تهتيلون دعون بحق لكم الله بسم دك مزموري بسم حدث صادق بسم حدث دك مزمور خالي سترفمو آسا زحل ماي بسم دك مزموري زسته بحق لكم الله انت هلو وهقع عسب اللو استولو بسم دك مزموري زارع لما انتي أبقى جزاهم لم يكن صباح كل جزء بسم قدوسان تذكروا بسم قدوسان تمسوتوا بسم قدوسان ندخاتاتكم نصقومات تقبروا كله أبقى أبشر واقال لكم واقال لناي سلازي لمغونا ويستأكبنا زلنا بزي ترتر واقابنا أبي يجزي رخيب راينا مو إذا واقازين خركب عسبين خوها بزحرينا دما ويتانان مدحانينان إيس كريستوس يمو كبرنا مسقانا العول أملخون نعملخنا نجزيابير يخون نجزيابير بيتسب جزيابير فقيدو نعم مدر تقرأي كابزعتو 3 عامتي قدميو تملاليسة نيري نقرقن أبلغ حزب تقرأي أب مكرات أبز وردو خلتشون 13 عامة مرت أفتح قدست تقرأي نوركون أبي تبقى أوني نوركون انتهي قادة صبر حق هاجر ليسن قطرو مسانا زي الرخبلو أبر حق هاجر ينير نقرقن أبز حلفو عامتات زانا يقدسان نايناون أبي يجزي هاجر نايناون سامويل ناين قدس ياريد هاجر ناتنا تراي زيكونس ب30 شيء 40 شيء زقصرو ناي وصا زيغاتات أرمناويان سورياويان غريكاويان طالياناويان فلسطيناويان كيقريو نام مدرنا مسيوم برخز تقبلوا لا صغاز تقبلوا لا ناي قدسنا معارج تقبلوا لا محدري تاوسو صيون زخونت ዓለም ገና አምላኽ ዘይ ይፈልጠሉ ዝነበረ ዘመን ንአምላኻን እግዚአብሔር አላልያ ፈሊጣ ንዘመናት ዝነበረት ገበዛ አኽሱም ወይ ድማ ምድረ አጋዚ ምድረ ትግራይ ድሕር ኩሉ ክንብል ከለና ደሞ በሓፈሽዮ ኢትዮጵያ ቀርና አፍሪካ በሙሉ መሰረት ዝኾነት ናይ ቅዱሳን ማእኸል ዝኾነት ዓድና ሎሚ ካብ ጊዜ ናብ ጊዜ አበየናይ ከም ዘላ በእግዚአብሔር ቃል ክርያ ይግበናይ بس جزء يزيو مرمرو يقبل نايو حزبنا مس እግዚአብሔር ዶ አለ ይሆን حزبنا بحق مس እግዚአብሔር ዶ ይራኸብ ይሆን ካህናትና በሐቅ እግዚአብሔር ከም ዝደልየው ነግልግል ንልን ሆን አባሳትና በሐቅ ከምት እግዚአብሔር ዝደልየው ነግልግል ንሆን መመናን በሐቅ ከምት አምላኽ ዝደልየው ተግልግሉት ሆን عدتاتي كم تأملاخ زللي دخونا أملاخ تقرقلات خونا يخونا أزيو حتو يقبين نايو لومي بناتي ادمين قصر رمو قال لي يكونن عمتات حليفو እግዚአብሔር ፍቃዱ እንተዘይኮ እንተ ኮይኑ ጽቡቕ እንተዘይኮይኑ ግን ታብ ሕዝን ድሓር ንቅድሚት ንጓዓዝ ዘለና ናብ መቃብር እዩ ወርሓንስነትና ንሰርሐሉ ዘመናት ሓሊፉ እዩ
كبي كحلفنا يو حزخ عبينينا نابيك نقدمي نري لنا اسكت أمتوا وجراتي أنت أنا جن حزوين أنت هنا حزبنا مسكتي أبشر بحق استراحة يمثل نعم الساعة تملسنا يمثل لكن بسان سم دان سوى لنا أمبر أسرهم سامنا يمثلن اسكي أما أخلنا بزني حزبي قليل يكون بزو حزبي تأكيون يزي أبشر يمسكن اسكي واللهم لبهم مرمروا اسكي واللهم لبخن مرمروا كما يزبل هيوتي نبرنا يخوي زي زمان زيو بتعمي حدا جينيا يخوون الله ولود مسولادي فلال الله يتلالم الله يكححاد الله زقرم نقرين عن ريزلنا فقرية عبدك سبات حتت يلطفي الله أبوزاتهم مدنتاتهم قتلوا ولدوا يتسألوا ولدوا أنت هنا عسب سامادكم زحدوا يتسألوا أنت عايخ بحال قربيت مس قربيت كله كهان مس كهان عاب شجر وشتينا ودينا لنا سلازيك زي أبير نخصم عنا تابل بخن من الله سيقبلنا حزوين أنت هنا نريو زنينا له وقتي عبز حقوس بوتا ما حقوس كنيتات يكون عندنا بحفظ بالمعلت سرعات مالت جزء يكون عندنا حزوين تغنى بسغاني عندنا حزوين تغنى أفرحاتي عندنا حزوين تغنى برعادي عندنا حزوين تغنى من آسياتنا بجنك يمنو حزوين تغنى نابين عن خدو إلهم حزوين تغنى دك سواتنا نرسول درون ترنز خنا اللي ساعتين نزيد عم مفتوحين تايو محريت كابك زيابير تزي مسيو زيابير بعين محرتون دهر زي طميتنا يأخلوكم انت زيلونا ارقى سلام اندحر زي هون زي وريدنا انت ايو قد صالح هوتنا تحاسور اللهم هزبي زي زمن زيو خمتلوكم ضلهم أنا سي عبد عدزيو بتفترو وكم فلاسين تحركوينكا عدي من دي زبال يلا بطعام غيرهم يوم قدامات هانيس أمنا عبيم دحرق نزيو وني دحرق ندي جزي قصي تريد اللهم الزكاة اللهم يقول دعمو خمدك سبات تفترنا له عدي بوتا اللي أنا دحريت نفس السان شدشتن السان شوعتن سان شمونتن اسكم اللسوك محازو تبا سلاما بيلو متعبيتي أبا سلاما بتشعي جزي محازوتو أبيلو إلى الدليسين يوم كرهوا ما يكالكن نابي يوم كيدو من البات عدل زقت أمكاتكم ويكم تخماي بحير أملاخ نابي زي حسبنا يو خمس خماي شل يخذ وصا زي بس شعي زي كنبري غير يخن اتهم بزحات اتهم فتوات بلق عدميهم مقوايتين مسعود تخصين زلوروكن بملهم أنا يرخوكم من مستملسكم من بلعوهم ياو مريت تقراي كوينم حامد تقراي قل يوم كوي رخومن تاب تقراي ونوصيهم فودو خيدم مويتهم نهزب تقراي نعدهم كله مالتي كند عشلات كيدم شو حالف نيرو رهواون ترخيو نيرو اتستغفل خم قدسان كم سماعيتاتون فرفري لهم نيرو
እቶም አካሎም ዝሰአኑን ትኾኑውን ፍረፃሞም ሪኦም ነይሮም 20 ዓመታት ልዕሊ 20 ዓመታት ኣብዛ ጊዜ እውን ድማ ንኣምላኽ ዝሕጎስናዮ ጊዜ ይነበረን እቲ ብብዙሕ ጭንቂ ብዙሕ መከራ ብዙሕ ዋጋ ዝተቐበልናዮ ዝረኸብናዮ ፀሓይ ጽድቅ ወይ ድማ ብርሃን ዓቂብና ምኽያድ ግን ይካልና ተመሊስና ድማ ተመልከቱ ከዓ ወዲቕና እንታይ ኢና ኮይንና እንታይ ዝወርደና ዘሎ ትግራይ እንታይ እያ ትኾን ዘላ እንደገና ድማ ዝበዓሰ መስካሕኽህ ዝኾነ ኣብ ዓለም ዜርና ዘይንረኽቦ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ድማ 360 ዲግሪ ተዓፂኹም ይኸው ክንደይ መከራ ኣሕለፍኩም ጽንሑ ዝበለኩም ኣምላኽ ኣጽኒሕኩምስ ረኺብናኩም ተራኺብና እኳ ዘይረኸብናዮን ከዓ ልዕሊ ሚልዮን ዝኣክል ህዝብና ከዓ ደሞ ሲእናዮ ኢና ስለዚ ሕዚ እውን እንትኾነ ኣብ ዓይና ዝኒና ዘዝወለድናዮም ከዓቢልና እምበር ዘዝወለድናዮም ኣብ ዘይዕልሚኦም ክኸዶ ይኾነን እሞ ናይዚ ኩሉ ሕቶ ተጠያቒ ናትና ክኸውን ይኽእል እዩ ናብ እግዚኣብሔር ንመለስ ብምሉእ ልብና ብምሉእ ሓሳብና ንእግዚኣብሔር ነምልኮ እናመፁ በብሰዓቱ ኣብ ርእስና ፅንተት ዘውርድልና ሰባት እግዚአብሔር ንኸዕግሰልና ሓይሎም ንኸድክመልና እፎይልና ክንነብር ንሕና ስኳት ዘመን ወዲና ያለና ብመከራ እንተነኣሰ ዘምሒዝ ዝውለዱ ዘለው እኳስ ሰላማዊት ዓዲ መስሪቶም ሰላማዊት ዝኾነ ንሮኦም ንኽነብሩ ደድሕሬና ከም ቅድሜና ዝነበሩ ደድሕሬና እንሳቶም እውን ናብ መከራ ከይኣትዉ ሎሚ በርቲዕና አንቱም ካህናት ክንጽሊ ይግበና እዩ አንቱም ኣቦታተይ ክንጽሊ ይግበና እዩ ኣትነደታተይ ክንጽሊ ይግበና እዩ ስለዚ ኣብዚ ንኹሉ ካሊ ካብ ጸሎት ንላዕሊ ካብ ፍቕሪ ንላዕሊ ካብ ምርድዳእ ንላዕሊ ካሊ ሸኽሚ ክነብረና ይግባእ ስለዚ ወገናተይ ህዝቢ እግዚኣብሔር ሕዚ እውን እንትኾነ ንኣምላኽና ንሓዝ ምስ ኣምላኽና ንተዓረቕ እግዚኣብሔርና ነቐድሞ ሓይሊ እግዚኣብሔር ሰዕራ እዩ ቅዱሳን ኣቦታትና ብቓሉ ሊቃውንቲ እንዳበልዎ ከም ዝሓደሩ ናይ ቅዱሳን ሓይሊ እጹብ ድንቂ እዩ ታበይ ረኺቦም ካብ እግዚኣብሔር ምስ እግዚኣብሔር ስለ ዝተራኸቡ እኮ እዩ ኣፍ ኣንበሳ እኮ ዓፂዮም እዮም ባሕሪ እኮ ከፊሎም እዮም ብደመና እኮ ተጓዒዞም እዮም ኣቦታትና እኮ ዘይሓለፍዎ ታሪክ የለን ዝኩሉ ዘይከኣል ዝመስል ክኢሎም እኮ እዮም ሓሊፎም ሓይሎም እግዚኣብሔር ስለ ዝገበሩ እኮ እዮም ውሕዳት ኮይኖም እኮ ሓያላን ኣርዒዶም እዮም ህዝቢ ትግራይ ብብዝሓቱ ብቁፅሩ ዓለም ከም ዝብሉ 10 ሚልዮንን በፂሕና ኣይንፈልጥን መብዝሕቶም ዝብሉና 5 ሚልዮን 6 ሚልዮን እዩ 10 ሚልዮን በፂሕና እንተኮይንና ግን እዚ ቁሩብ ዝኾነ ህዝቢ ናይ እግዚኣብሔር ህዝቢ እንድሕር ኮይኑ 10 ሚልዮን ብዙሕ እዩ 10 ሚልዮን ጥራይ ከይኮነስ ኣሃዱ ያነትኦም ለ10 ቤት እስኪ መለላ ኻሊቕ ተቐድሚያ ዘለስ ደግመለይ ወክልየቱ እግዚአብሔር ይመስገን ጽቡቕ ኣሃዱ ያነትኦም ለ10 ወክልየቱ ይሰድድዎም ለ1000 እኮ እዩ ዝሓደ ሰብ እዚዩ ን10 ንሽሓት ዘባርር ሰብ እዚዩ በይኑ ኮይና ይኮነን ብጉልበቱ ኣይኮነን ብቕልፅሙ ጥራይ ኣይኮነን ብሓይሊ እግዚኣብሔር እኮ እዩ በእምነት እኮ እዩ ኣሃዱ ያነትኦም ክብዚ ሓደ በይኑሲ በይኑ ሓደ ይመስለና እምበር እቲ ሓደ ብባህሪ ሓደ ኣምላኽ ዝኾነ ብባህሪው ሓይሊ ኣምላኽ ስለ ዝሓዘ ሸህ ኣብ ቅድሚ እንትቆሙ እንታይ ክገብሮ ቆይሙ ይቐርቡ ኣይቐርብዎን ወክልየቱ ይሰድድዎም ለ1000 ክልተ ኮይኖም ከዓ ደሞ ኤላፍ ንዝመፅዎም ከዓ ደሞ ፋሕ ጭንግራኽ የብልዎም እዩ ዝብል እዚ ናይ እግዚኣብሔር ቃል እዩ እዚ ተጻሒፉ እዩ እግዚአብሔር ጽላል ረድኤቱ እውን ስለ ዘለና እዩ ጨርሽና ዘይጠፈና ዝጽልዩ ኣቦታትና እውን ስለ ዘይሓደገና
እግዚአብሔር ጨርሹ ስለየጥፈአና ዝጽልዮ ቦታትና ውን ስለዘለውና እምበር ከም ካሊ ብዙሓትማ ከመይልና እንተረፍና ሕዚ እውን ተሪፍና ዝኔና ህዝቢ ትግራይ ተሪፉስ ምስክንደይ ጋዕገል ጠም ዓለም ዝኩሉ ሓሊፉ ከምዚኡ ኣብ ፀላለት ከምዚ ምርካብና ትማል እውን ናይ እግዚአብሔር ረድኤት እኮ ስለዘይተፈለየና እዩ ሕዚ እውን ከዓ እንተበርቲዕና ድማ ኣብ ርእስና ዝፀላሎ ዘሎ ናይ ኩናት ደመና ብቕፅበት እግዚአብሔር ክገፈልና ይኽእል እዩ ደቅና ዝፈርሑ ዘለው ደቅና ዝጭነቑ ዘለው ብተፈላለየ መንገዲ እፎይ ኢሎም ዝነብሩላ ምድሪ እግዚአብሔር ክበና ይኽእል እዩ እንታይ እንተጌርና እንተተፋቒርና ናብ እግዚአብሔር ተተመሊስና ምስ እግዚአብሔር ተታሪቕና ስለዚ ኩልኹም ኣበይም ዘለኹም ኣብዚ ኣበይ ኣጋጣሚ እውን ናብ ቅድሜና ሚድያ ስለ ዘሎ ኣብ ዓለም ኮይንኩም ትሰምዑ ዘለኹም ደቀይ ኣበይም ክፍለ ዓለም ዘለኹም ሎሚ ንሓይልና ንእግዚአብሔር ተዘይጌርና ካሊእ ምድራዊ ሓይሊ ንዓና ክዕቅበና ይኽእል እቲ ምድራዊ ሓይልና እውን ዕውት ክገብሮ ዝኽእል እግዚአብሔር ምሳና እንተኮይኑ መራሕቲ ዝኾንኩም መራሕቲ ሃይማኖት ጥራይ ኮናን ክንጽሊ ዘለና ነዚ ህዝቢ እዚ ትጓስዩ ካብ ጣብያ ጀሚርኩም ኣብ ዝኾነ ፀፍዒ ስልጣን ዘለካ ነዚ ህዝቢ እዚ ክጓሲ እየ ኢልካ ዝተቐመጥካ ንእግዚአብሔር ልብኻ ክትህግር ኣለካ ብሓይለይ ካብ ዝብሎ ክትወፅእ ኣለካ ብጉልበተይ ካብ ዝብሎ ክትወፅእ ኣለካ ነቲ ትጓስዮ ህዝብኻ ብስርዓት ክትጓስዮ ኣለካ ንስኻ እውን ናብ እግዚአብሔር ክትወድቕ ኣለካ ታው ልዑል ዝበልካ በብደረጅኡ ዝተቐመጥካ ኣበይም ፀፍዒ ስልጣን ዘለኻ ኣበይም መሪሕነት ዝተቐመጥካ ደቅና ብፍላይ ዋጋ እናኸፈልኩም ዘለኹም ክሳብ ሎሚ እውን ጫማኹም እኳ ዘይቀየርኩም ክሳብ ሎሚ እኳ ጥዑም ምግቢ ዘይበላዕኹም ክሳብ ሕዩ እውን ትኾነ እውን ካብ ደረቕ ሕምባሻ ወይ ደረቕ ዳቦ እንታይ ዝበሃል ባኒ ዘይወፃኹም ፈቆዱ ክሳብ ሎሚ ዝኔኹም ደቅና ሓበን ትግራይ ዝኾንኩም ፈቆዶ በረኻ ዘለኹም እውን ልዕሊ ኩሎን ቅድሚ ኩሎን ንኣምላኽኩም ሓዝዎ ካፍቲ ዝሓዝኩምዎ ዝዓጠቅኩምዎ ኣፅዋር ንላዕሊ ኣፅዋር እግዚአብሔር ሓዞ እየኹም ኣብ ማዕተብኩም ኣብ ክሳብ ዘለኩም እምነትኩም ኣፅኒዕኹም ሓዝዎ እግዚአብሔር ባዕሉ ተዋጋኢ ስለ ዝኾነ ክዋገአልኩም እዩ እግዚአብሔር ተዋጋኢ እዩ ስሙ እውን እግዚአብሔር እዩ ተባሂሉ ተፃሒፉ እዩ ስለዚ ኩልኹም ፈቆዱ ዘለኹም ትሰምዑኒ ሓይልና ንእግዚአብሔር ንግበሮ ቅዱሳን ናብና ኣብየ እግዚ ሓይሎም ንኣምላኽ ገይሮም ንዕኡ ስለ ዝሰዓቡ እዮም መስቀሉ ስለ ዝተሸከሙ እዮም እምበር ከማና ሰብ እኮ እዮም ኣይኮነ እንዲ እዞም ኩለይ ቅዱሳን ኢልና ንምሕፀኖም ዘለና ከማና ደቂ 9 ወርሒ እኮ እዮም ካብ ቅዱሳን ኣዴታትና ነቦታትና ዝተወለዱ እኮ እዮም ከመይ ኢላ ኣታዋና ተፈልዮም ተኢልና ንኩልኹም ግልፂ ይመስለኒ ስለዚ ያዕቆብ ዝተባህለ ኤልያስ እዚ ከማና ኤልያስ እኮ ከማና ሰብዩ ኤልያስ ከማና ይብሎሞ ናብ እግዚአብሔር ሲ ማይ ደመና ሰማይ ማይ ከየዝንምሲ ዝናም ከይመጽእ ኢሉ ጸለየ ይብለና ታውን ተኾነ ምድሪ 3 ዓመት ለል 3 ዓመት ምድሪ እንታይ ኮይና መቁሎ በቃ መን ከማገርዋ መን እዩ ኤልያስ ኦ ጎይታ ሰራዊት እግዚአብሔር بزيناتي فقادسي انتاب سماي تاب دمنا ماي زناب طب كيب الليل صلي وا ጨካን ከይትብልዎን ኤልያስ ንኣምላኹ ጨካን እዩ ምኽንያት ሽዑ ዝነበረ ዓርሱ ዘምለኸ ኣክዓብ ዝተባህለ ኤልዛቤል ዝተባህለት ጨካን ሰበይቱ ጨካን ኣብ እስራኤል ነጊሱ ኣብ ክንዲ ኣምላኽ ንጣዖታት ዝተንበርከኸ ዓመፀኛ መንግስት ስለ ዝነበረ ካብ ኣምላኽ እስራኤል ወፂኡ ስለ ዝነበረ ነዚዩ ንኽብቃል እግዚአብሔር ለመኖ ኣቱም ሰብ ሓደ ጊዜ ርግማን ከይሎ ናንስ ፈርሕ ሰባት ረጊሞምና ከይኾነ እንታ ቅዱሳን ረጊሞምና ከይኾነ እንታ አረብ አክሱምስ ናውነ ሊባኖስ ረጊሞም ወይ ዝባል የረደ ገርልና ይኾነ አውነ ሊባኖስ ብሙሉና አክሱም ማለት ተኻተማ ጥራይ ኮይኮነት ብሙሉና ኮይና ዋ እዚውን ክድሪ ግበና እዩ
أبزيان بعلا أبزان داون أبي يجزين تايا حدا ينقرن الناس ممهر دلكم بالنير أبي اللي تممر كرمحي ممهر قبوري له أبيت بعد خوينا لي خلكم أنتم كانت لهم ممهر قبورنا حجزكم لنا حدا ممهر كواحد أمة أيكالكم حدا ممهر أما خلكم حدا ليك من أخاتكم كجنح داب زيابير كمرح زغل أنت خونا كلهم ليك أو أنت نأكبكم وام أنت زعزي اللي حدنا زيابير مرحكوا أمتكم منكوا فحش إنك راح تبلوهم سلازي أنا عند أفرح الله تماوزيزنا ورز مسرة بوتاتنا ونقيمكم من كوي تكون سلازي حساب له نايك زيابير قال لنا إلياس لمنا سماي لقما أنت جنا درس دعنا تملس دما أو زيابير لنا زيابير لمنا تازا سماي ما يحبتي لنا إلياس كوخ ما نحسبي يبلغ سلازي أنا أول زوم دكاي أنا أول كما خمينا قنت أيضا نكبر أنكرنا خنصلي لنا مساملخنا خنراخب لنا حيلنا قلبتنا እግዚአብሔር مخانخنا أمنلن أبيت كن ديبز مشتعي تسأل سو كوي نبر على كادركا زي بعض جزا يقطرو قل زي حفر كعبيت مقدس كعبيت تطويل خاد وي صارات خديدا وي جزا هاي دمو دتل تنبر دتلو اسكل بهم مرمرو እግዚአብሔር ማዳና يتقيام ጸሎት ኮይ ይቀበልን በፍጹም ጸሎቱ ለመስተቀይም كما زر زودقت ማይከል አስዋቅ እንዳ እግዚአብሔር ናይ ቂመኛ ጸሎት እግዚአብሔር ይቀበል ናይ ቂመኛ መስዋዕት እግዚአብሔር ይቀበል ስለዚህ ያው ውስጥ ተጻለ خينبر تعارك تبال كلها موي تركب تبل كي تنبر حاضر ازم دقي زلنا يو خبير زمنيو حزون እግዚአብሔር كسمعنا እግዚአብሔር كملسنا مرات خوردلنا أبلنا نمس خملهم ونكن دقيمنا زول زخون يكون عملاق فقادنا ندحريت يملسلنا تافزنا الحار تقراي تلملم اللمبر تقراي تملسان دقنا دمو تدم يلو زمن كي يخون እግዚአብሔር كردنا أنا እግዚአብሔር كنحسن يقبلنا يمو زرع خبنا بركة أبونا هنقبل فقدلنا نايبوتاتنا أملاق قويتنا مدحاننا إيسوس كريستوس يمو دقيمة نعو خبرن مسقانا نبصحيو ونابلكو بسلام سلا زرع خبنا بسلام سلا زرع خبنا حزون كبر مسقانا نعو يخون بار እግዚአብሔር بار أديب بونت نمجمر يا كزيه أب تقرأ أتين داونا أبي إكزي أبزا دبر هناتم جنت مسيه فلوس خنا نجار قتي منن أب كالي إن كم زي قت أمنن ما تصبق እግዚአብሔር يهابكم زي تلمنو حاسيكم تهبو حاسيكم تسرحوا مالتيو كوزا سلازين تشجركم نيرو كم تخالي نشجركم نيركم أنتم صندو أنتم صان ولكم قل لبامات عصبهم تفلتوا تاريخهم تفلتوا زقبأكم نجار سلا تفلتوا شجركم من بارعنة هذا نجار كبل بعلي أو كله خد كله كلتا نجار يزقبر أبز خده كله منفسه عندك عالم بزح للنيو سلازي أبدك بزح سبل للني እግዚአብሔር يبارك بزح أبز خد كوز حق زمه أب كله خد كله كلتا نجار قبريه هذا أبيتك نتنا أبيت مقدسنا زم كهنا ترى يفلتوه ناقل كله سرعة لنا سلازي أبز مصوب خده كانت أبد قدامات تجراي أبيات خريستيانات تجراي بتعامي ينزح زناني بتعامي يزحز تابن دقش جزان تحتي خوي نزر خبل عند حد خان حزامني خد موزي عرف أبونا يقولني تعجزوا أتون تولكو خصبق يا بير مسكن أفتى مقدس كوسدن خلق عدم خري أخلق عدمه تحتنا يتغشيات أسرع نايت مقدس وشتا تردن الله زي تمالئ نجر سقال دእግዚአብሔር ዝፍተተሉ ደሞል ደግዚአብሔር ዝቀድሐሉ ንዋያተ ቅድሳት ከይደኽሪ ከለኹ ሰዓን ምስዓን ይመስለኒ ብዙሕ ተማልአ ይረክብን ስለዚህ እንታይ እየ ገይረ ናብ ኩለን ክኸድ ከለኹ ብዙሕ እኳ ክገብር ተዘይከኣልኩ ዘድልያ እንዳሓስኩ እየ ዝኽእል ኣብ ኩሉ ከም ዝገበርኮ ናብዛ ደብርኹም ኩሎም መዓንቲ
أوشتي بيت مقدس أقلقلوت نسقاودهم مخبر زخونو صواء مستحلو مسماحي فداتو فمسقلو عندنا دما تقرينيا من تخصوم لما أنت بتقرينيا قديسة سمعنا ده سمعنا نيري سمعنا هو سلازي منبر سلامة أرثوذكس عرب بيت كريستيان تقراي قداسي مصحف هتيمو يو بجئزن بتقرينيا قداسي يمصو ونوشتي زلمبر كريكم نيري سلازي نسون قداسي مصحف قدسون جرزين بمولان حزلكم مسئل لخو نابي يكزي بسمكم بسم منان بسم كهنات أركب اللخ لما عنتي مالتيو نتوم زحجزوني نتوم زلاخولي نقول لهم مسجانا هابولا مسجونهم نايد كي يناتي هون زلاخولكم زلاخالكن أبدك جزلو نبى سلام هذا حجزو ينبر فلاسي نايب على زبالة لنمو زمدكي نقول لهم زخدن زلخو أبيات خريستيانات خمس عينتي قبر اللومو حزون እግዚአብሔር بزوص ويتكالو نبل كالي ابز خدكو ابزي كوات الشرحي يمثلني እግዚአብሔር يمسكن اوشت مقدس قال زات خوي لني مسحوت له عين امان بامان غيرمون ريهم من اللهم نشتاتين ساتنون كاب صباح جميرو ود مهري من يزبر برخد يزبلني من يزبلن محرت عاب مساك الزراربي ساتنون بقربا جزي أبزدله معلتي كن ساتنون كن عرياني نابتنا يدك اسم مخنياتو بأمان يزلمبر أي تستخاخلن من سول صدقنا خوينا خن عريانا سالساي እግዚአብሔር ፍቃድ ኮይኑ መጽሐፍ ማለት እዚ ይረخنا እዚ መጽሐፍ ኮ ያዋ እዚ መጽሐፍ ቅዳሴ ይባል ትግርኛ ምን ትግሎም ድዞም ካህናት ትግርኛ መጽሐፍ ቅዱስ ጉነም ጽየለም አለሁ እንካ ሳልሳይ እዚ እንድሕር ኮይኑ ታ ቤተ ክርስቲያን አካውንት ደለው አገለ ለሐት ነረ መልሰ ይረኸውኩን ወቅት በኒኻ ጽብቅ ባካ አካውንት ሒዘለኹ مستناي قلقلة تحاوسه زي تقصره يبلين حي بزحات ساتمو تطو بلين ينزلوا بس تدقز الله صغنا خوين نجزيون 50 ገንዘብ قبخ قبروا لكم ايه مالتي سال رابعاي بقدامه بغرزلاون زرخوم ሊቃውንት ለው ሳቱ ወዲና አይና አውዚ ዘሎ ገረዝላ ዝነበረው እዚ የለ ኢለ ያምንን ካሎት ይም አላሁም ገረዝላ ነበርኩም ደለሁ መምህር ነርካ አይኮንኩ አን ሊቃውንት የዝወልኩ ታብ ሊቃውንት ዝነበርኩም አላሁም የለሁም ዳይኮነን የለውን ስለዚህ ንሳቶም 15 የሚለው ምን ሊቃውንት መጽየም ነሮም ና15 ሾዝ ነበሩን ከላይ በትግፍ استقتلوا شمونت خانات تسب بزح الله ويلهم نا 13 قصيلهم ላይ ነሮም ሳቶም በቀዳማዩ ኦሬዲ ሸፊነ ለመለኹን አተተ ምስጋ ማን ተመንሃት ለነ አዲስ አበባ አበخصምና አሎ ነጋዴ ሞዝ መስፍን ነው አማሐሊፈ ለለኹ እርግጸኛዬ ንኹሎም መባጽሕ ይኸውን ዝል ተስፋ አለኒ ሕዝኻ ደሞ በዚያ 12 ናይ ኣብዚ ዜማ ማለት መምሃራን ዝኾኑ በዚያ አለው ኢሎም 12 ሓዲሮም አለው ኢሎም ነለው 12 ይቆም ምንም መጠምጠም አይታخلكم ንያ ነገር ግን ሕዚ በወደይ ቅድሚኩም ነትህዝቢ ሽልማት ቅድሚኦም ክበኩም ደለ 12 ምን ምኻንኩም ይፈልጥን ንሽተና ነቦኹም ግን በረኸት ክትኾነኩም ያ 1500 ሜትር 1500 ሜትር ና12 ኣብዚያ ዝሓደርኩም ደቀና ደሞ ህያብ ታብ ኢዳይ ክትረኹይኹም ማለት እዩ ስለዚህ ስለ ሁሉ ነገር እግዚአብሔር ይመስገን ስለ ሁሉ ነገር እግዚአብሔር ይመስገን ስለዚህ ዘምፀን ሰብተልዩ 18 ሓደ خبلني መጽዲው አምጻየን ሓደ ሰብ የዝቦ ንስኸካፍለኩም መነምጽ ወነምጻየን እተን በይኔ ረኸቤት ማሊ አጋጣም ካሎት ይመጹን ስለዚህ ነቶም 15 ሜትር 18 ዝኾና ምሳኻ ሓዊሰን ሓገዶ ተንክልት ደግማ በይን ኻረኺ በካየ ናትካ ሽልማት ይሄ አመስገኑ ለእግዚአብሔር ናትካ ሽልማት
ስለዚህ ንስኻ 3500 ክትረክብ ኢኻ ቶም 12 ተባሃሉ ደሞ 6500 ብኢድካ ሃበለይ هو تبارك يا غيري بارككم نعز ودي بك بالو انا ودي الله ጸሎትክና አድርጊና አንባር ሰላም ቁሉ ሀብት ረድኤቱ ወትረ ይራቅብኔ ወምነ ኩልክሙ እስከ ለዓለም እግዚኦ ክርስቶስ አሊለነ ማርያም ረተወልጅ ያውፀነ ማርያም ዛሊለነ ማርያም ለለሰዓቱ ተግባረ ደዊሁ ለወልጅ ንትባይ በከንቱ ኩሎ መዓልተ ወኩሎ ሌሊተ ብዙሃ ኃጢአት ዘገብር በእንተ ማርያም እምከ መሐሪ ማረነ እግዚኦ ቀቦ ለርዕሰ ሊቃነ ጳጳሳት ወፓትርያርክ አባ ማትያስ እግዚኦ ቀቦ ለሊቀ ጳጳስን አባ መቃርዮስ እግዚኦ ቀባ ለመካንነ ደብረ ገነት እግዚኦ ቀቦሙ ለኩሎሙ ሕዝበ ክርስቲያን እግዚኦ አይርፍ ነፍሳተ አግብርቲከ ወአእማቲከ ኩሎሙ ክርስቶሳውያን ምህላ ነቢያትን ምህላ ሐዋርያትን ምህላ አበውን ዝተቀበልካ አምላኽና እግዚአብሔር ምህላናን ልመናናን ተቀበለልና ያኽለኩም በለና ገጽ ምሕረትካ እውን መልሰልና ሕዚ እውን አምላኽና ከምቲ ማሊ ኣብ ልዕሌና እንሆ ደመና ኹናት ይዘንቢ ኣሎሞ ባዕልኻ ታብ ምድርና ግዕዘልና ነፍሳት ኩሎም ሙታን ዕረፍተ ገነት ዕርፈልና ዝተጎድኡን ዝሓዘኑን ኣብ ስቃይ ዘለውን ኩሉ ኣጽናዕናዓልና ካብ ኣዴና ቅድስት ድንግል ማርያም በረኸት ረድኤት ካብ ኣቦና ኣቡነ ኣብየ እግዚእ ጸጋ ምልጃ ንኸይፍለየና አቡነ ዘበሰማያት ኢልና ንልምነካ ኣለና። አድኅኖ
አርስትክሙ አበዚአብሔር አምላክነ በደብፁ ጳጳስነ ከመ ይባርክ አሜን። እግዚአብሔር ይባርከነ ወይስሐለን። ኦ እግዚኦ አድኅን ሕዝበከ ወባርክ ርስተከ ኦ እግዚኦ አድኅን ሕዝበከ ወባርክ ርስተከ ኦ እግዚኦ አድኅን ሕዝበከ ወባርክ ርስተከ ራእዮሙ አለሎም እስከ ለዓለም ወቀባ ለቤተ ክርስቲያን ከቅድስት አጥሬካ ጸዋይካ ከመ ትኩን ማኅደረ ለነገሥት ወለመኳንንት ለመጻእክሙ ወለጸለይክሙ ስዛት እምነ ቅድስት ቤተ ክርስቲያን ለበላይክሙ ሥጋው ቅዱሳ ወለሰተይክሙ ደሞ ክቡር ለእግዚእነ አምላክነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ በዛለፈ ይማርኩሙ ዘይመጽእከኩም በእንተ ሥጋው ሥጋ መለኮት ወበእንተ ደሙ ደመ ሕግ ወሥርዓት ኢየሱስ ክርስቶስ ወልደ እግዚአብሔር ጽዋዖት ወልደ ማርያም ድንግል በድንግልና ሥጋ በድንግልና ሕሊና እትምት ለዓለመ ዓለም ጌታና አምላክና መድኃኒና ኢየሱስ ክርስቶስ ካህንን ሊቀ ካህናትን ሠራይ ኃጢአት ነቦታትና ስልጣነ ክህነት ዘዓድልካ ክሳብ ዝዓለት እዚኣ ዝበደልና የበደልናን ሰረና የኃጢአትና ይቅር በለልና አቦታተይ ካህናት ኣሕዋተይ ዲያቆናት ኣብ ዘቅድስ ቤተ ክርስቲያን ተረኸብኩም ኣቦታት ኣደታት ኣሕዋት ሓት ካብ ሓጢአት ዝተፈታኹም ንጹሃን ኩኑ ኣነን ንስኻትኩም ንመንግስቲ እግዚአብሔር ብቕዓት ንክገብረና እግዚኦ መሓረና ክርስቶስ ንበል 12 ሰዓት ከማሁ በእንተ እግዝእትነ ማርያም መሐረና ክርስቶስ ንበል 12 ሰዓት ኦ ጌታ ኢየሱስ ክርስቶስ ወልደ እግዚአብሔር ጽዋዖት ወልደ ማርያም ድንግል የእናት ኃጢአትን በደልና ሕዝብኻ ኃጢአትን በደልን ይቅር በለልና እግዚአብሔር ካብ እስራት ኃጢአት ይፍታሕኩም እግዚአብሔር ይሃሎ ኦ ምስለ ኩልክሙ ምስለ መንፈስከ አሜን። እግዚአብሔር ይባርከነ ለአጉርቲዮ ሰላም ስርየተ ኩነነ ዘተመተነ እስካበከ አነ በመንፈስ ይችል ኩሉ ኃይለ ጽላይ በረከተ ዲከ ቅድስት ተምረት ያሴፈ ኩሉ ጎሬ ኮክሰነ ውስተ ጎሬ ሰናይ ደምረነ ብሩክ ዘሆነ ስጋሁ ቅዱስ ደሞ ኩረ ጸጋ ነሳይነ ወሕይወተ ረከብነ በኃይለ መስቀሉ ኢየሱስ ክርስቶስ ቸያከ እግዚኦ ናይኩት ነስያን ጸጋ ዘመንፈስ ቅዱስ በሰላም በሰላም ነና አብያትኩም እተው በሰላም ይራኽበና ድምፅ ህዝቢ ድምፅ ትግራይ ድምፅ እምነት ፍኖተ ብርሃን ድምፅ ህዝቢ ድምፅ ትግራይ ድምፅ እምነት ፍኖተ ብርሃን ድምፂ ውፅእ ፍኖተ